शहदादकोट सिविल हॉस्पिटल जो सिंध बलूचिस्तान के बॉर्डर पर होने के बावजूद किसी भी आम इंसान के लिए तमाम वसाइल होने के बाद भी हर किस्म की सहूलत फराहम करने में मुकम्मल नाकाम है। ख़ास तौर पर रोड एक्सीडेंट के मरीज़ों को लाड़काना हॉस्पिटल मुंतकिल करना ही सिविल हॉस्पिटल शहदादकोट का काम है। ڪروڙين روپيا بجيٽ آ اسان جي سرڪاري هاسپيٽل جي ۽ الاهي ڊاڪٽرس آهن جيڪي موجود آهن ليڪن بدقسمتي سان چوڻو ٿو پوي ته اهي ڊيوٽين کان غير حاضر آهن ۽ هاسپيٽل ۾ دوائن جي موجودگي جي باوجود به جيڪو آهن ماڻهن کي ٻاهر ريفر ٿو ڪيو وڃي ڇاڪاڻ ته سر ڏسو نه مان صرف ان جي لاء ايترو چوندم ته هتي نا اهل ايم ايس نا اهل جيڪي جيڪي ڊسٽرڪٽ آفيسرس جيڪي رکيا ٿا وڃن اهي سڀ سفارشي آهن ڪرپٽ آهن چور آهن ٺڳ آهن ۽ ان کان علاوه ڪميشن ڊاڪٽرس آهن جيڪي پئسا ڏئي ڊيوٽيون نٿا ڪن غير حاضر رهن ٿا ۽ ان جي باوجود جيڪو ميڊيسن هتي سرڪاري هاسپيٽل جي لاء اچي ٿي اها به ٻاهرين ۽ ٻاهريان کپائي ٿي وڃي هتي توهان کي منهنجي خيال ۾ توهان پيناڊال جي ٽيبليٽ هڪڙي گوري نارمل ڊسپرين به توهان کي نه ملندي ۽ صرف ڪرپشن آهي ٻيو ڪجهه به ناهي ۽ سڀ کان پهريان سر اهو مان ٻڌائيندو هلان ته ڏسو نه هي شهدادڪوٽ اسان جي تمام وڏي آبادي واري شهر آهي بلڪل سنڌ بلوچستان جي بارڊر تي واقع يعني ڪي آهي موجود آهي هتي الاهي پيشنٽس اچن ٿا جيڪي سيريس ڪنڊيشن ۾ اچن ٿا ليڪن بدقسمتي سان صرف مريضن کي اهو چيو ٽاريو ٿو وڃي ته ڀئي هتان کان ريفر لاڙڪاڻي ڪيو وڃي اسان وٽ فيسلٽيز ناهن اسان وٽ سهولت ناهن. ۽ سول هاسپيٽل شهدادڪوٽ ۾ جيڪو آهي سو دوائن جو هڻ هوند آهي هتي جيڪو آ سو هر مهيني ڪروڙن جي بچت اچي ٿي سنڌ بلوچستان جي بارڊر تي آ هتي پري پري کان مريض اچن ٿا پر هتي ڪا سهولت نه آهي دوائن جي حوالي سان اسان اعليٰ اختيارين کي گذارش ڪنداسين ته اهو جيڪو آ سو هتي دوائي مهيا ڪن غريبن جي ٽريٽمينٽ ڪن. शहरियों ने सिविल हॉस्पिटल के हवाले से वश न्यूज़ से बातचीत करते हुए मजीद कहा कि सिविल हॉस्पिटल शहदादकोट का नाम असल में रेफर हॉस्पिटल शहदादकोट रखा जाए तो बेहतर होगा क्योंकि ज़्यादातर मुख्तलिफ अमराज के मरीज़ों और रोड एक्सीडेंट के मरीज़ों को लाड़काना हॉस्पिटल रेफ़र किया जाता है। कैमरा टीम के साथ गुलाम अली ब्रावई, वश टीवी, शहदादकोट।